توالي ويلا نرزات دليلنا دونك إلا مثلا دا الحسين يحيى الزوج لك دا الحسين مثلا السنين تنتتينيك أم كذا تحول فاض. هي سمحي هي الزول في اللون كل مرة لكاس نتسانت معتوب الناس اللي غفت الروبلان سي الجابون باري جو revenais voilà c'est la conférence elle sert de Paris هكا في الجوار نهار 4 مديت ومقري ديما l'aéroport et puis c'est là que j'ai appris يسال الاخبار كي ما يدينا نروح ديريكت سينا راسي ما قبل نروح على لوتيل وي اسكو تو مامني راديو بور باسكو يثلثني تو خدمه دي كرونيك راديو بور محشر بي لي سامدي سوار تبغاش داك طون زون طون يونس فروكا في سي فران نروح باسكو جو ماتوندي يلي كيلك شوز سبيسيال دينا نروح دونك راديو بور وفي يخدم افيكتيفمون اون طابل روند يجمع الطاس الغاشي محشر بي هذا هضرنا كني كات ماثوم كني كات عشرو في ليفينمون هكي اي بي كيني جو مسوي انسيريا كني كات ديرني باسكو بعد روطار شويه كمان كنت كوماسا نخدم اون طابل روند كلنا ديتساك في كثيرنس كان سريد كل يوم لي فيرسيون نوين غان معتوب اكسيتيرا يسبوزي دي كيستيون اشو غريت نغان نوثي نغان اكسيتيرا اكسيتيرا mais mon tour je vais vous répéter exactement ce que je leur ai dit nas nkuli shvan nas ça m'étonne quand vous posez ce genre de questions nas nkuli shvan de الحكومه الجزائريه نغان et c'est à eux maintenant de nous faire la preuve du contraire que je ne pose pas de questions c'est quoi ça رسام مازاليين en fait اللي ديني parce que tout là رجز منا نزرا كل كذا اكد يوسق لنا يعمد باللي في المتسنس يعمد نزرا ياكل كاني جيتي با سوربري مي موت en fait s'attendait نزرا كان ملمي يسد هذا موريان نقصر كذا en fait نتولي que j'étais exilé déjà ça faisait presque 30 ans à l'époque 20 ans نزرا واش في غرام كمل encore ça m'a ajouté un autre 40 ans d'exil cette histoire إلا كان نشوفوا اون غون اوماج وكازا ماكي إلا قوسيه نساوي التمثيلين نشوفوا في التمثيلين ماشي ذا مزوار غنغان نكارو التصير غنغان يركازل قبليس وميم ابري دونك إلا il faut qu'on مخدينا ثورة اللي عقيبه فات نغان rebelle le rebelle كي إما زيغان القبايل اللي ربالي كي زيك نسى اوكي سي سكي في نوتر فورس سي سكي في نوتر فابليس اوسي لا فورس باسكو بيرسون نا ريوسي à nous dominer ça fait 3000 القرون سكواسنا اكثر on n'a pas on est toujours là en même temps c'est notre faiblesse parce que on n'a jamais réussi à s'unir aussi comme on dit là دايما اقباليه ذي نغا قبالي شنو شحال يمديازن mais c'est pas une fatalité ça il a quand chfou un bizet surtout à l'époque de la technologie c'est pas la science c'est la psychologie la psychanalyse cet esprit là se fait marquer de وين قاعد يتابعنا كان l'internet dans quelques vidéos d'où ça vient ça c'est pas une fatalité les trahisons Ibn Khaldoun déjà vous connaissez il n'a aussi le vaincu imite toujours le vainqueur وين يتوغل بنا يعاند ابري اش نقول لنا الساعه ذا والناس اي سي دي فينومين بسيكولوجيك صغير باللي صافي 3000 ans كنا دينا وينا ياسين qu'on subit des dominations donc on a été oppressé frustré refoulé c'est ce qu'on appelle on a subi des traumatismes intergénérationnels dans le Canada il y a des spécialistes qui étudient ça chez les Amérindiens le traumatisme intergénérationnel. Et ce traumatisme-là, il est d'ordre psychanalytique, psychologique. C'est pas ce qu'on appelle la haine de soi. Les Algériens, les Nord-Africains, la majorité de ceux qui ont été aliénés, surtout même du point de vue linguistique, ou وقالوا كي عرفن ساقي يظل لي لانديروم هنا ساقي عرفن باسكو لو فانكو يميت توجور لو فانكور
Mais ce qui est grave, ce qui est surtout à faire même, c'est que ça dépasse, c'est dans l'inconscient pratiquement. Ok? Etc. Ça vient de la haine de soi. Sans que quelqu'un refoulait son identité et que il l'exhibe, il ne peut pas voir Wina qui exhibe son identité, il faut qu'il disparaisse du point de vue psychanalytique. Il a physiquement autre, mais c'est une image insupportable. C'est le déni de la réalité. C'est la conséquence du déni de la réalité. Voilà. متفكرين ديالنا والسي سي نهضر بينا فيرموس نهضر غماس جدا ديون دارنا غماسي تيزنزني لي رومان جوغورتا سي بوكوس وكوس تيزنزني لي رومان وسي دونك سا دات با سي غيرلي يعني زبرنا في ديالنا غيرلي كاين سي زيك ما ادغل راسا كدنيض كارتيشكي دونك ذا سفرو ما تساعد سفرو يون سفرو يون كان بوالو السق ولا سفرو سك سميث نغان تنبعنا وزارة المدينة نسيقون نغان دقربي إلا يون بروفيرب نسيك قارنا دقربي الخيال إقتشاتي بحارة يلف دقربي الخيال إقتشاتي بحارة يلف هذا نغال الخيال سي القبايل لو كان مازال نفد وقت نقنا قربي إن ديون ومغار نظن إنك الساقيث اسميث نغاني إنك تبضات في ثلث سنزارن. C'est une expression d'Arnaud pour dire que il ne reste plus rien à expliquer. En fait, c'est à s'organiser. C'est tout ce qui reste. Autrement, c'est pour ça que après 2 ans, 3 ans après, sur Alger. Et j'ai assisté en 2001 à une première rencontre qui était Lilith, une trentaine d'Europe, à Gethmoord. هذا غنا فري ذاكي مقارن تيمانيث نغتي فريمانيث اكسيتيرا فوالا دونك كانوا يسفروا دون ستيل معتوب ماشي فات il m'a inspiré je l'ai pas fait pour être honnête avec vous sur la mort de Ma'toub elle-même mais c'est dans son style un peu là سكوت الدرت قبايليت يسوين غتسافري مانيث يكفني غاك النيضين سالكوراج تفنطازيت يغد تجات جديد يرقازني تربات للي سكوا سميت تبدا الدونيث انوا غاش نقول نويت يا رسان فدور نغلي مازال يرقازن تمديث وريتساوي نتمذليث يا الواس الزنادي سيودين وين تيد ستحرايبيث غدرنا ستظليث الخداع غرس نتي حرشي سكوت الدرت قبايليث ورد ثريس تلويث الا مسا جاقيولي فوالا تلميذ تقمد كان فيت في بيسك sur le même sujet là لكن في سيرت توغيت ديال الرياش اقلاغ ياكل غاش يتجغر بدرار يغلي سقفليس ناري بارباش فقايت الحراش نمصفضان ياك تسيرني يزرع وطن في العراش وليزقي الراج انني جوج كيليلي السرف النين زيك ولاش ودي كرن ذا نفاش يروال نوفاستولي تقول تقمات السوحاش يدي نقافاش إني تخدم خيرا لولي فوالا المرثنون يقرزاين دين أتريم دوكا الناس خصين ديزاكتيفين السونسن وما ياما هاد بازاق نداخلو لدنيا تنمير تحد الحنوف لك هذا الحسين تنمير شدينا ثورا مع توبات فلاس يسور في اللون كدنيغ وين يشبان تمسيرين ديجا إلا وذكان الدوم ادرسنو الفو مام سي الفو مي معتوب يموت بور sa dignité pour sa culture aussi يدرس الناس في قبيلة الناس donc c'est ça ساكي وين بغانا ادي يرماني السنار c'est ça surtout qu'il attend معتوب là il dormira
son âme en plus en paix s'il sait qu'il y a l'un مازال يرقازن تلاوين غير يسيبهم غير يسوي الناس. Voilà. تلميذ تلميذ عبد الحسين